دروت دراہ بات، شرپمند چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش دراہ سلامت بات کہ امروز بہار بات، گم و گڑتی مگندات۔ شرپمند پدا مرچی ما اے تیاب ءَ نشتگیں، عبدالرحمن میتگ ءَ، عبدالرحمن ولیج، ولیجی ہم گوشنت۔ عبدالرحمن گوٹ۔ عبدالرحمن گوٹ۔ ادا ما گندگ ءَ، ما شمارا پیسرا گوشتگ ات، پیسری انٹرویو انت، تو شما دیستگ ات کہ ادا ٹیلنٹ ءِ کمی نہ انت۔ یک واجہے گوں ما ہم دیوان و ہم تران انت، دریا ورد ءَ، بلے ساز و زیمر ءَ گوں مزنیں حب و واہگے است، واجہ الہی بخش۔ الہی بخش ءِ زہگے ءِ بچک ءِ انٹرویو ما یک دو روچ ءَ پیسر کتگ ات، شما اشکتگ ات اے بارہ کہ آ بینجو جان۔ الہی بخش چون ئے تو؟ شکر اللہ ءِ مہربانی۔ الہی بخش تو چی کنے؟ تئی ما چی مصروفیت چی آں؟ ما کار دریا ءَ بچپنی ءَ چہ کشاں۔ کسانی چہ۔ گڑا ترا موسیقی ءِ شوق است ئے؟ ہاں۔ چونیا؟ وت انچو وتی سرا۔ کیا چی متاثر بوتگے؟ جاڑو وتی سرا وت۔ نہ، بلے یکیا چی متاثر بوتگے؟ تو کئے گوش داشتگ؟ ما گوش دارگ ءَ درستیں بلوچی گوش داشتگ، پرانا پرانا، مگر اے چیز ما وتی گن توکا چی کننت۔ تو وت شعر تئی وتیگاں، تو وت سر وتیگاں و کار وتی۔ طرز وتیگاں، درو وتیگاں۔ درست وتی۔ دریا ہا تو تعلیم نی۔ چچو سالیں کہ دریا ہا گوں، گوں ماشاءاللہ ما بروت ریش بھی نہ بوتگاں، دریا ءَ نوں ریش اسپیت بیتگ۔ اوژناگ کنگ ہم زانے۔ ٹیم پاس گزارا ہے بھئی۔ ہاں، ماہیگ گرگا گڑا تو چون ہے؟ ماہیگ گرگا ما پرانا ناکوا ناودا بھی بوتگاں۔ اچھا۔ ہاں، مزنیں وڑا۔ کجا، کجا ڈنی ملکاں دگہ جاگہ ہم شتگاں؟ شتگاں، انڈیا نزدیکا شتگاں، جیونی آتل شتگاں۔ ہاں، ہاں۔ دگہ دیما نشتگاں۔ دگہ دیما نہ شتگاں۔ تو وتی زندے بارہا بگوش، روچا صحبا درکائے تو چے کنے، کجا روے، چون روے دریا ہا، چے؟ انو اسے کسانے وڑا ہے نا، مزنے وڑا نو یل داتا ہم کمے مہنگائی بو، مردم نہ ملے، گڑا کسانے وڑا ہلانگے ہم تا ٹیم پاسی ڈور والا ہے پر سیزن ابھی مچھی ہے، مچھی آ گراں۔ صحیح۔ مچھی سیزن نہ بھی گڑا شکاری شہر والا کایا۔ دریا توکا شما روگا ہے گڑا تو ایشانا ٹیم پاس واسطہ چو گانا جنے؟ اگ جنی، کدی کدی جنی، کدی کدی لاتے گوشداری، لاتے اسی پدا بھی جن۔ پدا بھی جن۔ ہاں، لاتے تو۔ یہ دریائی چیزاں کہ تو گوشے، شی لفظاں، یہ دریائی چیزاں گوشگا ہے، تو چہ کیا یاد گپتگا؟ ما وتی سرا وت گپتگا۔ اچھا، وت ایشانا زانے۔ ظاہر ہے تو دریائے چکی ہے، دریائے چیزانا درست بس اچھے شوق بوتا نا، وت الفاظ آتگا، ہر چیز سر آتا، درست آتا۔ دریا ہے، لانچ ہے یا شمے ماہی گرگے ہما کہ چیز کارمرز باں، استعمال باں، چی چی آنی ناما؟ پرچا مئے مکران ءَ بازیں مردم اشان نہ زانت، تیاب دپ ءِ مردم زانت۔ اچھا، چی چی آ؟ مچھی ماہی کے نام گرے؟ ماہی کے نا، مطلب دام ہے، چیردان ہے، یہ ہم سب ایسے چیزاں چی چی آ؟ ہم جال گوشنت، جال نا؟ ہاں، ہاں۔ جال آپا دیں، آئی ءَ مچھی ءَ گراں، ڈور ءَ آرا چارا ءَ جناں، ہاں، ہاں۔ کانٹا ءَ جناں، ہاں، ہاں۔ ڈور ءَ کناں، ڈور ءَ مچھی ءَ گراں۔ ہاں، ہاں۔ زیادہ ما کار ہمیشی۔ لہتے مردم گوشی کہ چیردان مچھی وشی۔ چیردان ہمیں ڈور ءَ را گوشی۔ ڈور ءَ گوشی۔ تازہ تازہ کہتے نا۔ ہاں، ہاں۔ مشکل گیشتر کجام وقت شما پیش کہتے؟ گرانی گیشتر کجام وقت کہ گوات بھی؟ ہاں، گوات بھی اچھے جاگہ ہے، ریشت بھی، گوات بھی، جال آپائیں، نو یلدات بھی نہ کنے، کشت بھی نہ کنے۔ تو ایوکا راہ روگا ہے، برے برے گانا جنے؟ ایوکا میں چونا دریا ایوکا رہی۔ ایوکا روے؟ ہاں، اصل شپا وہ ایوکا رہی شپا۔ شپا روے۔ شپا چے وہدا چنچکا روے، چے وہدا کائے پدا؟ پدا اے موتی، اے ہما ڈیمبری مئی ہے گوشنتے اردو توکا، بلوچی مس بھی گوشنتے، ہاں۔ نا؟ ہاں۔ ہمائی سیزن ہے کہ گڑا ما ایوکا رواں وت شکار کنا۔ تئی چکے بینجو جا، ہاں۔ مصعب۔ ہاں، ایشی نشتہ سائیں۔ آ، تو گڑا آئی ءَ منع نہ کتا مجاں شے، نہ، نہ، ما وت گران تا منی ہما مردم، ہما محمد خان استاد۔ ہاں، ہاں۔ بیزنجو۔ جی ہاں۔ یہ ما پرانا مردم ہے، ایشی نمبر کے پورا اسے چے کشتا آرتا۔ و آری من رابطہ کرتا ہے، بینجو اسے چنا مہنگا والا ہے۔ منی دوستی اچھے مرد ہے۔ باز منا چونا سلام کرتا، کہیں ٹیم نہ ملتا۔ ہاں۔ گڑا ایشرا من دیم داتا۔ اور تو پرچہ دیم نہ دیے سکہ کے واسطہ کہ گیشتر بھی سکی؟ جاگہ کمو دور روگ وائے گا۔ ہاں، ہاں۔ موالی ہے نا؟ صحیح۔ ادا پدا وتی کار پارے بھی کنے، ادا پدا روگ ٹیم لگی، پدا دورے، پدا سنٹائیں جاگہ ہیں تو کائیں۔ صحیح۔ تو میں چاروک گوشداروک دریائی دگہ چیزے اشکنائیں، ہما کہ دریا ہا گوں ہم گرنچی، دریا نازینگ بھی، ماہیگ بھی وہاں، مچھو، لانچ، ہمیں وڑی چیزیں کرتے دگہ چیزیں۔ دگہ کی یاد ہے وتی ہمیں دریا ہمیں جتن بگوش، بگوش، دگہ بگوش۔ سید اسماعیلی بھی من وت بلائینتا۔ بگوش، بگوش۔ سید اسماعیلی چوگان چالو بوتا۔ ہاں، ہاں۔ من نندوک بوتگوں، بدرنگ منا وت پیریں مردم تالا کارا من اشا گانا بجاں۔ ہاں، کجا ہاں۔ گانا بجن ہمیشہ۔ گڑا چے سید اسماعیلی گانا بھی بجاں، مگو سید اسماعیلی گانا انچو جنگا نہ بھئی۔ ہاں؟ ہاں۔ انو من نشتگو سید اسماعیلی بٹ بنڈارا ہے، چوگان ہے، خیرات ہے، مجلس ہے، بتی ہے، قدرت ہے، مگو کشی بیجاں رو برو، مگو چون جنی، چو زانم کانزی بھی چون نہ جاؤں۔ ہاں؟ صحیح ہے۔ من چے جنی؟ صحیح ہے۔ ترا بھروسہ بی، ہمے چیز ما ہمودا نشتگوں جتگا، ادا بھی انو ترا سڑائینی۔ ہما نندگ ڈگار انچو ادا نشتہ اندے، ہاں، ہاں۔ تو نو گو، ہاں، ہاں۔ ارے سید اسماعیلی بنڈارا چیز ہے تو ایشی بجا۔ صحیح۔ اڑے ما گجا چے سرا بلائینی، گجا چے بولاں کاری۔ بلے تو ہم گوشدار نو پتا، ہمے چیز ما ہمودا چے پورو کرتگا، یک کے نندگ جاگا، گانا جنا کرتا، دول جنا کرتا، ترا نو انو سڑائینی۔ جوان، بیا۔ دل بے قراریں، دل بے قراریں، وجہ تئی انتظاریں، وجہ تئی انتظاریں، سید اسماعیل بابا تئی میڑ بہاریں، سید اسماعیل واجہ تئی میڑ بہاریں۔ دل بے قراریں، دل بے قراریں، وجہ تئی انتظاریں، وجہ تئی انتظاریں، سید اسماعیل بابا تئی میڑ بہاریں، سید اسماعیل واجہ تئی میڑ بہاریں، تئی خیرات باریں، تئی بت گلزاریں۔ تئی خیرات باریں، تئی بت گلزاریں، چوگان تواریں، چوگان تواریں، سید اسماعیل واجہ تئی میڑ بہاریں، سید اسماعیل بابا تئی میڑ بہاریں، دل بے قراریں، دل بے قراریں۔ وجہ تئی انتظاریں، وجہ تئی انتظاریں، سید اسماعیل واجہ تئی میڑ بہاریں، سید اسماعیل بابا تئی میڑ بہاریں۔ واجہ منی بالی مرگے، سید اسماعیل بالی مرگے، واجہ منی بالی مرگے، سید اسماعیل بالی مرگے۔ ہے بال بہاریں، ہے بال بہاریں، سید اسماعیل بابا تئی میڑ بہاریں، سید اسماعیل واجہ تئی میڑ بہاریں۔ دل بے قراریں، دل بے قراریں، وجہ تئی انتظاریں، وجہ تئی انتظاریں، سید اسماعیل بابا تئی میڑ بہاریں، سید اسماعیل واجہ تئی میڑ بہاریں۔ واجہ منی سکو تیاریں، سید اسماعیل سکو تیار، واجہ منی سکو تیاریں، سید اسماعیل سکو تیاریں۔ اے نور یاریں، اے نور یاریں، سید اسماعیل بابا تئی میڑ بہاریں، سید اسماعیل واجہ تئی میڑ بہاریں۔ دل بے قراریں، دل بے قراریں، وجہ تئی انتظاریں، وجہ تئی انتظاریں، سید اسماعیل بابا تئی میڑ بہاریں، سید اسماعیل واجہ تئی میڑ بہاریں۔ تئی شعرانی تواریں، تئی شعرانی تواریں، جنگ تئی میاریں، جنگ تئی میاریں، سید اسماعیل واجہ تئی میڑ بہاریں، سید اسماعیل بابا تئی میڑ بہاریں۔ دل بے قراریں، دل بے قراریں، دل بے قراریں، دل بے قراریں، وجہ تئی انتظاریں، بابا تئی انتظاریں، سید اسماعیل بابا تئی میڑ۔ واہ، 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 واہ۔ یہ چیز ما ہمودا نشتگوں، انچو ادا نشتگوں، انچو آتگاں، انچو جتا، انچو سر، انچو تال، انچو میر۔ واہ، شر تئی نام الہی بخش ایں، بلے جنگی خان ہم ترا گوشاں؟ جنگا پیدا بوت بمباری توکا انڈیا پاکستان ہے۔ اچھا، ہما سالا تو پیدا بوت۔ ڈیلے بھی سگریٹ روکنگا آرڈر نہ بوتا۔ اچھا۔ ہاں، تئی نام پمیشکا۔ چار دبری پر داتا بسترا نو یک ڈیلے روکتا، سگریٹ روکتا۔ انچو اندر ہے، اندر بمبارا بمبگے بے ما پیدا بوت۔ اچھا، ہمیں زمانہ۔ ہاں، منی اچھا، پمیشکا ترا جنگی خان۔ ہاں، جنگی۔ جنگی خان، تئی مہربانی، باز باز تئی منت۔ تئی وجہ منت وارا ہے کہ بندے آتے مگونے، ہمگونے کہ نہیں، کبھی سیوا کنے، درائے کنے۔ ضرور۔ ہما گارے نا، نا چو نپا۔ نا، نا، گارے نا، یک سب، ابا، یک سب گارے نا، نا۔ چیز گونا، بلے چیز سامان دنیا را۔ یہ منی، یہ واجہ منی کمالانی ساری جت، یہ منا بچپنی اچ بنایا تھا۔ منی پدا نقل شیراز منی سیادیں۔ ہاں۔ سید کمال نہ ترا آری گورائیں۔ صحیح۔ سر منی زرتگے، لاتے بول منی زرتگے۔ ہاں۔ مارا دیما بھی گوشتا، پدا من اشتا تو اصلا بجاں۔ ہاں۔ بٹ کوڈی آتا بنگلو۔ ہاں۔ وہ ہما دیدگی نواسے گونا۔ ما اصل بھی سنان تا، گوشے کیا بات ہے یار۔ چیز تئی کرے من اشی۔ سیادیں بھی نہیں۔ ہاں۔ شر، مہربانی، باز باز۔ تئی باز مہربانی۔ اللہ ترا خوش کا یار۔ ہاں۔ History maker Balochi.